السلام عليكم أصدقائي التلاميذ ومرحبا بكم. من بعد ما شفنا لا بروميير بارتي درنا فيها دي زيكزيرسيس خصكم تكونوا فهمتوها. بالنسبه للتلاميذ اللي باقي ما شافوش لا بروميير بارتي بالضروره خصكم تشوفوها باش تكملوا معنا لو كور. هيا طلع لكم الفوق ونمروا دابا لا دوزيام بارتي ونبداو مع لا ريستريكسيون اي لو برولونجمون دون ابليكاسيون. باش نفهموا هذه الفقره هنا عطيتكم ان اكتيفيتي غادي نحاولوا نقوموا بها وفي الاخير غادي نخرجوا بدي ديفينيسيون باش تفهموا مزيان هذه الفقره. متفقين؟ يلا نبداو على بركه الله. On considère les deux applications f de r à r qui associent x à 2 la valeur absolue de x moins 7x, g de r plus à r qui associe x à moins 5x. La première question, simplifier l'expression de f de x sur r plus. سؤال جد بسيط. لاحظ معايا soit x appartient à l'ensemble r plus. f de x égale 2 la valeur absolue de x moins 7x. لاحظ معايا هنايا قلنا خدامين sur r plus يعني la valeur absolue de x c'est x, c'est 2x moins 7x. 2x moins 7x c'est moins 5x. Moins 5x. مزيان. La deuxième question, quelle relation relie les deux applications f et g? هنا كنلاحظوا باللي l'ensemble de départ de l'application G inclut dans l'ensemble de départ de l'application F. يعني يمكن نكتب R plus inclus dans R. هذه أول ملاحظة كنلاحظوها. كنلاحظوا كذلك quel que soit x de R plus, f de x égale g de x. باش متفقين؟ هذه هي لا غولاسيون انتر لي دوز ابليكاسيون اف اي جي. من بعد ما كملنا بلا كوريكسيون دو لاكتيفيتي غادي نخرجوا من بعد لا ديفينيسيون. لابليكاسيون جي est appelée restriction de f sur 0 plus l'infini. يعني باش تكون عندي جي restriction de f خصني بالضروره l'ensemble de départ de l'application G inclus dans l'ensemble de départ de l'application F. يعني خص بالضرورة l'ensemble de départ de l'application G inclus dans l'ensemble de départ de l'application F. مزيان. La deuxième condition, quel que soit x de l'ensemble R+, f de x égale g de x. هادوما الشروط باش يمكن ليا نقول جي لا ريستريكسيون دو اف سور 0 بلس لانفيني. ماشي دائما كتكون عندنا لونسومبل ار بلس اي لونسومبل ار، يمكن تكون عندي جي دو ا ا اف اي لابليكاسيون اف دو او ا اف. في هاد الحاله خصها تكون لونسومبل ا دون لونسومبل او اي كيل كو سوا اكس دو لونسومبل ا f de x égale g de x. Je متفقين؟ L'application f. شنو يمكن ليا نسمي l'application f. L'application f est appelée prolongement de g sur r. Prolongement de g sur r. غادي نحاول نقول لكم la restriction et le prolongement بالعربية باش يرسخوا في الدماغ مزيان. ملي كنقولوا la restriction c'est-à-dire هو القصور ديال une application sur un intervalle ou bien sur un ensemble. يعني كنخدم ولا كنقتصر غير على واحد المجال. L'application F est appelée prolongement. Prolongement هو امتداد. يعني فاطمة كنخدم على واحد المجال صغير يعني كنكبر داك المجال ولكن بشروط. متفقين؟ يعني باش تعرفوا الفرق ما بين la restriction et le prolongement. بنفس الشروط اللي كنا ذكرنا من قبل بإمكاني نقول بلي F est appelé prolongement de G sur R. باش نفهموا هاد لابارتي مزيان غادي نحاول نقوموا بان اكزرسيس. خليكم معايا. فوالا ليكزرسيس نيميرو 3. هذا تلقاوه في لا سيري ديكزرسيس راه كاينه في لا ديسكريبسيون لتحت. سوا l'application f de r à r qui associe x à x carré moins 2x. La première question, est-ce que l'implication suivante est vraie? Quel que soit x et y appartient à r carré, si f de x égale à f de y, cela implique que x égale à y. Soit x et y appartenant à r carré. غادي نحاول ننطلق من f de x égale à f de y ونشوف واش غادي نلقى x égale à y. يلا f de x égale f de y implique x carré
moins 2x égale y carré moins 2y implique que x carré moins y carré moins 2x plus 2y égale 0. Implique x moins y facteur de x plus y. هنايا غادي نفاكتوريزي moins 2 تبقى لي هي x moins y. implique هنا نحاول نفاكتوريزي ب x moins y. شنو تبقى لداخل سي x plus y moins 2 égale à 0. implique que x moins y égale 0 ou x plus y égale 2 implique que x égale à y ou x égale 2 moins y. Alors, l'implication est fausse. La deuxième question, soit x et y appartient à l'intervalle 1 plus l'infini. كذلك غادي نحاول ننطلق من f de x égale f de y implique que x carré moins 2x égale y carré moins 2y. هنا غادي نمر مباشرة للسطر الأخير لأن ديجا كنا خدمنا هذه. لا تعطينا هي x moins y facteur de x plus y moins 2 égale à 0. هنا عندنا x et y appartient à 1 plus l'infini, c'est-à-dire que x supérieur strictement à 1 et y supérieur strictement à 1. Si on peut encadrer x plus y moins 2, là تعطينا x plus y supérieur strictement à 2, implique que x plus y moins 2 supérieur strictement à 0. يعني دائما x plus y moins 2 différent de 0. Donc, quel que soit x et y de 1 plus l'infini, si f de x égale f de y implique que x égale y. نتمنى الشرح يكون واضح ومفهوم ونمروا نشوفوا اهم فقره في الدرس. خليكم معايا ونمروا الاهم بارتي اللي خصكم تتبعوا معايا فيها مزيان. l'application injective, surjective, bijective et sa bijection réciproque. هنا وضعت des représentations sagittales f une application de E à f. غادي نبداو بالapplication injective. chaque élément de l'ensemble d'arrivée, c'est-à-dire de l'ensemble f, a au plus un antécédent. يعني عنده سابق على الأكثر. ناخذ مثلا y1 هنا كنلاحظوا بلي عنده un seul antécédent وكذلك y2 وكذلك y3. وهنا كنلاحظوا بلي y4 ما عندوش antécédent. اللي خصك تعقل عليه بلي l'application injective ما يمكنش deux éléments de l'ensemble de départ تكون عندهم même image. يعني ما يمكنش f de x1 égale f de x2. غادي نعطيك على سبيل المثال مثلا الا كنت خديت x3 ليماج ديالها اللي هي y3. هنا كنلاحظوا بلي l'élément y3 a deux antécédents. وانا قلت لك la définition de l'application injective, chaque élément de l'ensemble d'arrivée a au plus un antécédent. على الاكثر يكون عنده antécédent واحد يعني ما يفوتوش. هذه ديروها في بالكم. ونمروا l'application surjective. هنا خصنا نلاحظوا بلي tous les éléments de l'ensemble f a au moins un antécédent. يعني اي عنصر عنده على الاقل سابق وحيد. يعني اي عنصر بالضروره خصو يكون عنده ان انتيسيدون. خذ مثلا y1 عنده ان انتيسيدون، عندنا y2 دو انتيسيدون. متفقين؟ يعني جميع العناصر خصهم يكونوا مرتبطين لي زيليمون دو لونسومبل دو ديبار. نمروا دابا لابليكاسيون بيجيكتيف. لابليكاسيون بيجيكتيف خصني اول حاجه عدد العناصر اللي كاينين في لونسومبل او يكون هو عدد العناصر اللي كاينين في لونسومبل اف. شاك اليمون دو لونسومبل اف ا ان سول انتيسيدون، يعني عنده سابق وحيد فقط. واي اليمون خديتو من لونسومبل او ا اون سول ايماج. يعني الا جمعت ما بين لابليكاسيون انجيكتيف اي لابليكاسيون سيرجيكتيف غادي تعطينا اون ابليكاسيون بيجيكتيف. في l'application injective قلت لكم chaque élément de l'ensemble d'arrivée a au plus un antécédent، يعني عنده على الأكثر سابق واحد. mais في l'application surjective قلت لكم chaque élément de l'ensemble d'arrivée a au moins un antécédent. mais في l'application bijective chaque élément de l'ensemble d'arrivée a un seul antécédent. نتمنى نكون شرحت لكم مزيان l'application injective, surjective
est bijectif. D'abord غادي نعطيكم des définitions de chaque application. حاول هاد الصوره اللي طلعت عندك دابا دير لا كابتور ديكرون وتخليها عندك دائما غادي تحتاجها. هنا عطيتكم لا ديفينيسيون دو شاك ابليكاسيون. اللي عندي مهم من هادشي كامل ملي نقول لك في ان اكزرسيس مونطري كو لابليكاسيون اف انجيكتيف خصك تاخذ دو زيليمون دو لونسومبل او سي اف دو اكس ايغال اف دو اي cela implique que x égale à y. يعني الحالة الوحيدة باش تكون f de x égale à f de y هي x تكون هي y. بإمكاني نخدم بهذه وبإمكاني نخدم بلا كونترابوزي ديالها، يعني حتى هي تكون صحيحة. شنو هي لا كونترابوزي ديال هذه؟ كل كو سوا x et y appartient à l'ensemble E. Si x différent de y, cela implique que f de x différent de f de y. متفقين؟ يعني خصنا نعقل على هذه مزيان. مازال نشوفوا فيها ان اكزرسيس باش نعرفوا كيفاش نستخدموها. وكذلك f surjectif équivalent que quel que soit y de l'ensemble d'arrivée, il existe au moins un élément de l'ensemble de départ, tel que f de x égale à y. D'abord, nous avons l'application bijective. يكفي لبين f injectif et f surjectif بإمكانك تقول f bijectif. يعني l'injectivité plus la surjectivité شنو كتعطينا la bijectivité. f bijectif c'est équivalent pour tout y de l'ensemble d'arrivée, il existe un unique x. يعني كيف ما خديت أي عنصر من l'ensemble d'arrivée فإنه له سابق وحيد من l'ensemble de départ tel que f de x égale à y. باش نفهموا مزيان هاد الفقرة غنخدموا un exercice. يلا خليكم معايا. نمروا l'exercice. Les applications suivantes sont-elles injectives, surjectives, bijectives. يعني في كل حالة من هادو اللي غندرسو غادي تقول لي est-ce que l'application injective ou bien surjective ou bien bijective. باش نبين بلي f injective غادي ناخذ deux éléments de l'ensemble de départ ونبدا ب f de x égale f de y وخصني نلقى في الاخير x égale à y. لا لقيت شي حاجه من غير هادشي غادي نقول بلي l'application f n'est pas injective. متفقين؟ يلا لاحظ معايا soit x et y deux éléments de l'ensemble R. غادي ناخذ كيف قلت لكم f de x égale à f de y ونخدم عليها وخصني في الاخير نلقى x égale à y. يعني لما لقيتش x égale à y هذا كيعني بان l'application n'est pas injective. Cela implique que x carré égale y carré. Ça implique que x carré moins y carré égale à 0. Ça implique que x moins y facteur de x plus y égale à 0. Ça implique que x égale à y ou x égale à moins y. ديت f de x égale à f de y ما لقيت في الاخير x égale à y ou x égale à moins y. يعني غادي نقول دو f n'est pas injective. غادي نمروا لا سورجيكسيون. لاحظ معايا قلنا اول حاجه غادي ناخذوا un élément de l'ensemble d'arrivée. شنو هي l'ensemble d'arrivée? c'est l'ensemble R. x appartient à l'ensemble R. f de x égale à y c'est équivalent x carré égale à y. C'est équivalent que x égale plus ou moins racine de y. واش l'application f surjective. العديد فيكم اللي ما غاديش ينتبه وغادي ينسى بان y appartient à l'ensemble R. يعني كاينين des éléments de l'ensemble d'arrivée ممكنلياش نلقى لهم des antécédents. Par exemple, si on prend y égale moins 2, واش يمكن ليا نلقى racine de moins 2? Non. D'où f n'est pas surjective. هنا كان بالامكان ديالي يعني بلا ما نخدم بهادشي كاملو، يعني كيف كتشوفوا هاد لا ديفينيسيون بلا ما نخدم بها غادي نقول في لانجيكسيون غادي نقول puisque f de moins 1 égale f de 1. بالنسبه ليا شنو هي f de moins 1 سي 1. شنو هي f de 1 سي 1. يعني عرفت بان f de moins 1 égale f de 1. هذا كيعني بان لابليكاسيون ني با انجيكتيف. باش متفقين يكفي ندير كونتر اكزومبل ماشي كنا شفناه كور دو لا لوجيك. هنا كذلك كان بامكان ناخذ ان كونتر اكزومبل c'est-à-dire y égale à moins 2 ونقول l'élément moins 2 n'a pas d'antécédent. de f n'est pas surjectif. في لقى f n'est pas injectif ou bien f n'est pas surjectif مباشرة غادي نقول بلي f n'est pas bijectif. يعني غير وحده في هادو لقيتها مباشرة غادي نقول بلي f
n'est pas bijectif. نبدل l'ensemble de départ et l'ensemble d'arrivée. غادي نبدا بلانجيكسيون. غادي ناخذ deux éléments de l'ensemble de départ, c'est-à-dire appartient à R plus f du x égale f du y s'implique que x carré égale y carré. Cela implique que x moins y facteur de x plus y égale à 0. Cela implique que x égale à y ou x égale à moins y. مزيان. هنا عرفنا بأن x و y بجوج بيهم بوزيتيف. مي هنا في هذه الحالة يعني إلا كانت الإكس بوزيتيف فإن الإيكغيك غتكون نيجاتيف، وهذا ما يمكنش هنا في هذه الحالة. يعني غادي تكون عندنا غير حالة وحدة هي إكس إيكال إيكغيك. واش متفقين؟ نتمنى تكونوا هادي فهمتوها. يعني بإمكاني نقول بلي إف إي انجيكتيف. غادي نمرو دابا لا سورجيكسيون. soit قلنا ناخذ un élément de l'ensemble d'arrivée, soit y appartient à R plus وعرفنا كذلك بأن x appartient à R plus وناخذ f de x égale à y équivalent que x carré égale à y. C'est équivalent que x égale racine de y ou x égale moins racine de y. mais غادي نحيد هاد الحالة هادي. علاش؟ car x c'est positif. واش متفقين؟ car x positif. هنايا كيف ما خديت un élément de l'ensemble d'arrivée c'est-à-dire y positif فإنني غادي نلقى au moins un antécédent. واش متفقين؟ يعني غادي نقول f est surjectif. puisque f est injectif et surjectif alors f est bijectif. قلت لكم ان فوا تكون f injectif وزدت عليها f surjectif فإنها كتعطينا f est bijectif. دابا غادي نشوفوا لا بيجيكسيون ريسيبروك. ملي كنلقى لابليكاسيون بيجيكتيف بإمكاني نحدد sa bijection réciproque. Bijection réciproque. لاحظ معايا شنو هي لا بيجيكسيون ريسيبروك. غادي ندير اف موان 1 اللي هو التقابل العكسي. ملي كتسمى ريسيبروك عارف بانك كدير اف موان 1 هي اف موان 1 لونسومبل دو ديبار اللي كانت عندي. هنا كنا اف دو ار بلس ا ار بلس اللي نسميوها من او لاف. ملي كنبغي نحدد لا بيجيكسيون ريسيبروك غادي تكون من لونسومبل داريفي فيغ لونسومبل دو ديبار. وانا عندي لونسومبل داريفي ايكال لونسومبل دو ديبار يعني ما يبانلكمش الفرق. واش متفقين؟ غادي نحاول ندير لكم هنايا لونسومبل اف وهنايا لونسومبل او. حنا عارفين بلي كناسوسيو اكس ا. علاش غادي ناسوسيو اكس؟ انا لاحظ معايا سبق لقيت لا بيجيكسيون ريسيبروك بلي اكس ايكال راسين دو اي. يعني اي اليمون خديتو من لونسومبل داريفي فاننا غادي نلقى لونتيسيدون ديالو. هنايا شنو خديت انا الاي؟ بدلت الاي بدلتها باكس. وهنا كتلاحظوا بلي اكس راه كاينه في لونسومبل فين؟ في لونسومبل داريفي. يعني شنو غادي يكون لونتيسيدون ديالها؟ سي راسين دو اكس. نتمنى هادي تكون مفهومه. هنا كان بالامكان نوضع تي هنا راسين دو تي يعني دي فاريابل كيتبدلوا. وهذه هي لا بيجيكسيون ريسيبروك. مازال نخدموا تمارين بزاف في هاد لابارتي باش تزيدوا تفهموها مزيان. حاولوا مع ليكزيرسيس نيميرو 4 على ما اظن غادي تحاولوا معاه بالضروره. من بعد ما شفتي هاد لابارتي خصك تحاول مع هاد ليكزيرسيس وتسنى ندير لا كوريكسيون. ونمروا لا ديرنيير بارتي كومبوزيسيون دو دوز ابليكاسيون. là كيف كتلاحظوا عطيتكم دوز ابليكاسيون اف اس جي. l'application f de E à F, l'application G de F à G. يعني خديت هنا trois ensembles. هنا درت لكم une représentation sagittale. لاحظ معايا بلي l'ensemble E فيها plusieurs éléments وكذلك l'ensemble F وكذلك l'ensemble G. من خلال الشيء اللي غادي ندير دابا غادي تفهم شنو هي la composition de deux applications. يعني المركب ديال deux applications.
يعني كنعطيك ان ابليكاسيون اف وكنعطيك ان ابليكاسيون جي وكندير المركب بيناتهم، يعني كنجمع بيناتهم. كيفاش؟ لاحظ معايا هنايا خديت ان اليمون اكس ليماج ديالو سي y باغ لابليكاسيون اف، يعني بامكاني نسميها y هي اف دو اكس. دابا لا بغيت ليماج دو y باغ لابليكاسيون جي اللي غادي تكون هي زد وغادي نسميها هي جي دو y، واللي بالامكان ديالنا نسميوها كذلك جي دو اف دو اكس. جي دو اف دو اكس اللي بامكاني نسميها جي غون اف دو اكس، وهذا هو المركب ديال دو زابليكاسيون، يعني لا كومبوزي دو اف اي جي، يعني كنسبق هذه الاولى وعاد هذه الثانيه. متفقين؟ قلنا شنو تسمى هذه؟ سي لا كومبوزي دو اف اي جي دون سيت اوردر. يلا نعطيكم دابا لا ديفينيسيون، خليك معايا. سوا اف et G deux applications telles que f de E à F et G de F à G. L'application H de E à G définie par pour tout x appartient à l'ensemble E, H de x égale G rond F de x. يعني خصنا نعرف بأن l'application اللي كتجمع ما بين l'ensemble E et l'ensemble G شنو كنسميها؟ c'est la composée de deux applications F et G واللي كنرمز لها بالجيرون F. متفقين؟ يعني كيف كتلاحظوا l'ensemble de départ ديالها سي E et l'ensemble d'arrivée سي G، يعني هاد ليليمون اللي كتشوفوا لداخل راه ابارتي à l'ensemble E، وهاد ليماج كامل هادي اللي كتعطينا سي ابارتي à l'ensemble G. هادي خصني نديرها في بالي. Gérant F, c'est une application de E à G qui associe X à G de F de X. D'abord, c'est qu'on a vu la composée de deux applications. غادي ناخذ des remarques اللي خصنا نعقلوا عليهم. La composée de deux applications n'est pas toujours commutative. يعني c'est quoi commutative؟ يعني اللي حسبت F rond G de X راها en général différent de G rond F de X. يلا ناخذ un exemple دغيا. انا ناخذ F de X égale 2x وناخذ G de X اللي هي moins 3x plus 1. غادي نطلب منك تحسب G rond F de 1 et F rond G de 1 وغادي تشوف واش كيتساوي ولا لا. قلنا اول حاجه باش نحسب G rond F de 1 راه هي G de F de 1، يعني خصني نحسب اول حاجه ل F de 1 وعاد نحسب l'image de F de 1 par l'application G. هنا قلنا بلي F de 1 c'est 2، يعني خصني نحسب G de 2. G de 2 c'est moins 6 plus 1 c'est moins 5. وحنا لقينا G rond F de 1 c'est moins 5. هاي moins 5. دابا غادي نشوفو F rond G de 1، يعني خصنا نحسبو F de G de 1. يعني أول حاجة نبدا بها هي G de 1. G de 1 moins 3 plus 1 c'est moins 2، يعني خصنا نحسب F de moins 2. c'est quoi F de moins 2؟ c'est moins 4. وهنا كيبين لينا بأن la composée de deux applications n'est pas toujours commutative. متفقين؟ دابا غادي نشوفو l'associativité. La composée de deux applications est associative، يعني F rond G rond H اللي هي F rond G rond H. يعني بإمكاني حتى نحسب F rond G عاد ندير rond H، ولا نحسب G rond H وعاد ندير F rond G rond H. نتمنى هادي تكون مفهومة. لا خديت F une application بيجيكتيف، وهادشي كنا شفنا في الفقرة السابقة شنو معنى ديال une application بيجيكتيف، et F moins 1 l'application réciproque de F. هادشي غادي يعطينا بلي pour tout x de l'ensemble F، يعني كيف ما خديت ان élément de l'ensemble F وحنا عارفين بلي l'application F de E à F. متفقين؟ قلت لا خديت ان élément de l'ensemble F فإن F rond F moins 1. قلنا F moins 1 c'est l'application réciproque. F rond F moins 1 de x c'est x. يعني شنو ما خديتي F rond F moins 1 de 1 شحال تعطيك اللي هي 1 de 2 هي 2
de x هي x. وشنو كتسمى f rond f moins 1 c'est l'application identique sur f. F rond f moins 1 c'est l'application identique sur f. Pour tout x appartient à l'ensemble E, f moins 1 rond f de x c'est x. شنو كتسمى هذه؟ c'est l'application identique sur E. غادي ناخذ مثال، ناخذ f de x égale à 2 ياك، وانا ديجا كنت مديفيني l'application réciproque de f. là بغيت نعرف شنو هو l'antécédent de 2. c'est quoi l'antécédent de 2؟ يكفينا ندخل ال f moins 1، واش متفقين؟ وهنا كذلك ندخل ال f moins 1. وحنا عارفين بلي f moins 1 rond f c'est l'identité si x. شنو تعطينا que x égale f moins 1 de 2. يكفي نجي l'application réciproque اللي كتكون عندي ديفيني ولا كنكون حسبتها ونحسب فيها ليماج دو 2 وغادي نلقى سي كوا x. واش متفقين؟ عطيتكم على سبيل المثال فاش كنحتاجو l'application identique. نتمنى تكون مفهومه. بهكا نكونوا سالينا لو كور دي زابليكاسيون. نتمنى يكون مفهوم بالنسبه لجميع التلاميذ. ما تنساوش تقوموا بلا سيري ديكزيرسيس، ولا عندكم فيه اشكال ولا اي حاجه كتبوها لي في لي كومونتير لتحت حتى نتلاقاو في فيديو اخر اللي غادي نشوفوا فيه لا كوريكسيون دو لا سيري. تهلاو فراسكم، مع السلامه.